چینل ڳالھواراں، مئے اے بلوچی ثقافت، پہچان اور اے مئے کہنیں رسم و رواج میریں چاکریں ویلھانی، خاص کر ما گزارش کنوں وزیر اعلیٰ پنجاب عثمان۔ السلام علیکم، ایں ٹائم میں فورٹ منرو جنوبی پنجاب دا مری بلوچ میوزیم سینٹر دے اتے موجود ہاں اور پراݨے زمانے دیاں جیڑھا بلوچکی کلچر ہے، او تہاکوں اڄ ݙکھیندے سے۔ اتھوں دے جیڑھے میزبان ہن، جیڑھے ٻہوں وݙیاں قربانیاں ݙیندے پئن، ایں کلچر کوں محفوظ کیتی پئن کہ سالیں دی، ایندے وچ کہ اپݨے بلوچی کلچر کوں، جیڑھیاں جیڑھیاں اپݨے بلوچی کلچر دیاں چیزاں ہن، انہیں محفوظ کیتیاں اور اے چیزاں تہاکوں ݙکھیسوں اور انہیں دے بارے پچھسوں سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے؟ رحمت ہے سئیں، خیر ہے، الحمدللہ، حیاتی ہووے۔ غفار خان، اے بلوچی کلچر کوں اساں زندہ رکھے۔ تے میں جیٹھا خان چنال، میݙا بھرا زیادہ ڈپٹی محمد اختر چنال، اساں انہیں کوں زندہ رکھے، انہیں چیزیں کوں، بھئی اے گم نہ تھی ونڄن، ساݙی ثقافت ہے پراݨی۔ اور اے سامݨے جیڑھا جھولا کھڑے تھیا، ایندے وچ زندگی انسان ٻچے پلین بلوچستان دے۔ اے ساݙا بلوچی کلچر دا مقصد اتے رلیے۔ سامݨے ساݙے یعنی ہتھیار ہن، چھریاں ہوندیاں ہن، ایں کنے باقاعدہ اے ایویں چکی لاتھی ہے، اے ہک سرمایہ تے اے پراݨے ہتھیار سئیں، اے بندوخاں، تلواریں تے اے چیزاں اساں سانبھ رکھین، گم نہ تھی ونڄن۔ منرو صاحب دیاں پراݨیاں پراݨیاں چیزاں، اے کوہ سلیمان دیاں چیزاں زندہ رکھین سے۔ غفار خان، اساں آکھیے زندگی دے وچ چیزاں گم نہ تھی ونڄن۔ تے اچھا، حکومتی طور دے اتے ایں کلچر کوں کوئی پروموٹ، کوئی سہولت یا کوئی کوئی حکومت دے طرفوں، کوئی سردار عثمان بزدار دے طرفوں، یا کہیں سردار یعنی سر اویس خان دے طرفوں، کہیں سردار دے طرفوں ساکوں کوئی اڄݨ تئیں مدد کائنی ملی تھاں۔ تے کوئی مدد ملے آ سامان تساں کیویں کٹھا کیتے، کیݙوں؟ اے بڑا بڑا دور کنے کٹھا کیتے، کتھائیں سݨے سے بھئی کھولو وچ کوئی شے لاتھی، اتھوں کنے ونڄ کنے۔ پاکستان دی ڄاݨی پہچاݨی شخصیت جناب بھٹو خان چنال ساݙے نال موجود ہن۔ کوئی ایسا بلوچی کلچر، کوئی ایسا پروگرام نہ ہووے جتھاں بھٹو چنال نہ ہووے، اے تھی وی نہیں سڳدا۔ تے اوندے نال اوندے بھرا، وݙے بھرا ساݙے واسطے قابل احترام، جناب جیٹھا خان چنال وی موجود ہن۔ ایندا بلوچکی جھمر دے نال تعلق ہوندے۔ اے بلوچکی جھمر دے نال اپݨی بلوچکی روایت کوں برقرار رکھدے اور پروموٹ کریندے۔ اور ایندے بارے، انہاں دی جھمر دے بارے وی پچھسوں۔ پہلے اساں تہاکوں بلوچی میوزیم دے بارے ݙس ݙیسوں۔ ماما ݙسیسو بلوچی میوزیم دے بارے اتھاں کیا کیا چیزاں ہن، اور ساکوں اے وی ݙسیسو حکومتی طور دے اتے کیا تہاکوں کوئی سپورٹ کیتی ویندی ہے، جیویں کہ ساݙا اپݨا وزیر اعلیٰ ہے جناب عثمان خان بزدار صاحب، بلوچ قوم دے نال تعلق رکھدے، بلوچ ہے، کیا او ایں کلچر دے بارے، ایں کلچر کوں پروموٹ کریندا پئے یا پنجابیاں وانگوں، جیویں پنجابی اپݨے کلچر کوں، اپݨے لاہور کوں بݨیندے رہ ڳئے ہن یا اونویں وے؟ السلام علیکم۔ گوں ما شار بلوچی دوچ ءُ ٹوک کناں، ما اختر چنال ڳالھواراں، مئے اے بلوچی ثقافت، پہچان اور اے مئے کہنیں رسم و رواج میریں چاکریں ویلھانی، خاص کر ما گزارش کنوں وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحبا کہ مئے ہویں ٹھونکاں اشکا اور توجہ دا بلوچستان فورٹ منرو نیاما ما اختو کہنیں سامانانی میوزیم لاسا، بزرگانی وراثت اختو ادا کٹھا کسا، آئی اچ پھدا۔ میں اب پھر اردو میں آپ لوگوں سے مخاطب ہوتا ہوں۔ یہ کلچر ہر قومیں کی ہوتی ہیں، چاہے پنجاب، سندھ، بلوچستان، خیبر پختون، چاہے بیرون ملک ممالک ہو، ہر کسی ملکوں میں صرف زبانوں میں فرق ہوتی ہے۔ اللہ تعالیٰ خیریت فرماوے میرے بھائی غفار بغلانی صاحب کو، جو اس نے آ کر ہماری انٹرویوز لی اور ہمیں داد دیا کہ آپ نے یہ میوزیم بنانے میں بہت اہم کردار ادا کیا۔ میں نے بلوچی کلچر کو زندہ کرنے کے لیے تلوار، کرتے اور 20 آدمی کی پارٹی بنائی۔ میرے بڑے بھائی احمد شیر صاحب، مشہور جیٹھا چنال، اس نے بھی اپنی پھر سرائیکی وسیب کی جھمر کی پارٹی کو مزید آگے بڑھایا اور ہم اس دلی فروغ اور دلی دلجوئی لوگوں کی کرنے کے لیے ہم نے یہ موضوع بنایا۔ انشاءاللہ یہ چینل والے بھائی ہمارے اس کو آگے بڑھائیں گے اور ہمارے بھائی سے۔ اے ݙسو کہ اے جیڑھا کلچر ہے، جیڑھا اے بلوچی رسم رواج ہے، کتھوں تساں منگوائے؟ سر، میں کوہ سلیمان دے علاقے دے وچ پھردے ہوئے اپݨی وسیب، چوٹی زیریں، داجل، جامپور، تونسہ، ڈیرہ، ہر جاہ تے ونڄ کنے ہک ہک چیز کنوں پچھدوں۔ کہیں بزرگ نے اپݨی قیمت نہ ݙتی، کہیں فری وچ مفت وچ ݙتی، گفٹ کیتی ہے۔ جی ہاں۔ اوکوں آن کے اتھائیں سنبھال کے رکھیسے، کل یہ نہ ملسن۔ اے ختم تھی ویسن۔ اچھا، نئے جدید دوست کنے کوئی بلوچی پراݨی رسم ہووے پئی، جی، ہووے پئی، او آن کے ساکوں پہنچاون، انہیں بزرگیں دا اڳوں ناں لکھسوں، ہزاراں لوک ݙیکھسن، گھریں لاتھا ہک آپ کوں معلوم ہوندی، ٻئے کوں نہیں ہوندی۔ میں ولا دوبارہ سرکاری اداریں کوں گزارش کریساں کہ میں اتنی نہ تو سیکورٹی رکھ سڳداں، نہ میݙے کولوں ایجڑی آمدنی ہے، گورنمنٹ اچ ایکوں ونڄ کنے بݨا ݙیون میکوں میوزیم، اوندے اچ میݙے چیزاں محفوظ تھی ویسن۔ پچھلے سال میݙیاں چیزاں چوری تھی ڳیاں ہن، اوندے اچ اچھے اچھے زیورات چوری تھئے ہن، اچھے اچھے مݨکے جیکوں پتھر دے قیمتی چیزاں ہن، او گم تھی ڳن، کئی ٻال چا ڳن، کہیں کوں سمجھ ہائی، کہیں کوں نہ ہائی۔ اور میں اپݨے داد ݙیساں بھرا ڄیٹھے خان چنال کوں، او وی بلوچی کلچر دے بارے تہاکوں سݨویسی۔ شکریہ دوستو، اے ہن جناب بھٹو خان چنال صاحب، جئیں پورے پاکستان دے وچ بلوچی کلچر کوں پروموٹ کیتے اور اجاگر کیتے۔ جیویں کہ سݨدے پئے ہاوے کہ مختلف جاہیں دے وچ ونڄ کے انہیں بلوچی کلچر دیاں تلوار تھی ڳئی، پڳ تھی ڳئی، کوئی ٻئی چیز ہے، انہیں ونڄ کے اکٹھا کیتے۔ اور انہیں دا آکھݨ اے ہے کہ جیڑھی اے عمارت ہے، ساکوں سرکاری سطح دے اتے ہک عمارت ݙتی ونڄے، جیندے وچ اساں سامان اپݨا محفوظ کر سڳوں، کیونکہ سامان اجڑ ویندے، ضائع تھی ویندے، اپݨی عمارت ہے کائنا۔ اور اللہ تعالیٰ بھٹو چنال کوں سلامت رکھے، انہیں بلوچی کلچر واسطے ٻہوں محنت کریندے پئن۔ ایہو جہے لوک علاقے دا ماݨ دا فخر ہوندن۔ اور میں جناب ڄیٹھے خان چنال دے کنے وی ویساں اور بھٹو خان چنال دے وݙے بھائی ہن، اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ اے وی سرائیکی بلوچی کلچر کوں ٻہوں پروموٹ کریندے پئن اور اے ہک جھمر دا سیٹ تیار کیتی کھڑن۔ تساں اپݨے شادی خوشی دے وچ بھٹو چنال ہوݨی کوں، ڄیٹھے خان کوں ضرور انوائٹ کریسو، انشاءاللہ تہاکوں مزہ آوسی اور شادی کوں چار چاند لڳ ویسن۔ میں ڄیٹھے خان کوں آکھساں تہاݙے نال مخاطب تھیسن اور اپݨا رابطہ نمبر وی ݙیسن اور اپݨی پارٹی دے بارے جھمر دے وی ݙسیسن۔ السلام علیکم غفار خان، بڑی مہربانی، اللہ تیکوں سلامت رکھے، تیں موقع ݙتے۔ میرے بھراوو، میرے دوستو، میں تہاݙے نال سرائیکی اچ ڳالھ اے ہے جو میں جھمر اپݨی ہک کلچر پراݨی زندہ رکھی ہے، ساݙی ہک ثقافت ہے شادیاں تے خوشیاں دے اتے۔ تے میرے بھرا بھٹو خان عرف اختر، یا اختر خان عرف بھٹو۔ ایندی کیا وجہ ہے تساں ݙوہائیں بھرا اپݨی بلوچی کلچر کوں پروموٹ کرݨ واسطے رات ݙینہہ محنت کریندے پیو؟ تہاکوں کیا حاصل تھیندے؟ کافی بلوچ وی ہن جیڑھے پینٹ شرٹ والے ودن، بلوچکی وی انہیں کوں بھل ڳئی ہے، انہیں کوں کیا پیغام ݙیسو؟ میں اے پیغام ݙیساں، میݙے والد بزرگ شیر محمد خان چنال، اللہ کوں جنت بخشے، ݙونہائیں بھراویں ساکوں سݙ کنے، ساکوں وراثتی چیزاں سنبھال کے ݙتیاں ہن سی کہ یعنی کہ تہاݙے ابے ہاں، ہاں، بالکل، اوں ساکوں بلوچی تلوار دی کرتب سکھائن، اور کرتے دا ساکوں اے کر ڳئے، فرمائش کر ڳئے، اور لباس اپݨی نہ سٹا ہے۔ ݙوہیں بھراویں اساں اڄ تک اپݨی پڳ کوں، اپݨی صدری اور اپݨی ہی کرتے، اپݨے ہی لباس کوں محفوظ رکھی پیوں والد بزرگ دی ہدایت دے اتے۔ اللہ تعالیٰ میرے والد صاحب کوں جنت بخشے، میری ہوندی۔ شکریہ دوستو، اے اپݨے بزرگ دے نقش قدم دے اتے چلدے پئن کہ او انہیں کوں آکھ کے ڳیا ہا کہ تساں اپݨے کلچر کوں نہیں چھوڑݨا۔ جیڑھیاں قوماں اپݨا کلچر، اپݨا سخاوت بھل ویندن، انہیں قومیں تے زوال آ ویندے، او رل ویندن۔ میں ول ہک دفعہ ڄیٹھے خان چنال دے نال مخاطب تھیساں، تہاکوں اپݨی جھمر دے بارے ݙسیسن۔ السلام علیکم سئیں، میں اپݨی بلوچی جھمر، سرائیکی جھمر، بالکل بھراویں کوں شادی خوشی دے جلے سݙیندن۔ مقصد ہے بڑی خوشی پا ݙیندوں کہ او خوش تھیون تے ساکوں اپݨی ثقافت مل ویندی ہے، پراݨا کلچر ساکوں مل ویندے۔ اپݨا رابطہ نمبر وی ݙس ݙیسو۔ صاحب، بالکل رابطہ نمبر ساݙا سئیں 0331 6027896۔ تے ایندے تے رابطہ۔ جھمر the set ہے تہاݙے کٹھے نوجوان؟ سئیں، ساݙا کنے 12 نوجوان، وی چار نوجوان نکڑے تے مقصد ہے 10 بندے ساݙے وݙے جھمر دے، یعنی بلوچی کلچر the set ہے ساݙے کولو، ساز وغیرہ سب کجھ ہائی اس تے آ ویندے ہیں۔ بالکل پروگرام بھگتیندے ہیں دوستیں دے نال، امن دے نال۔ اے ساݙا سئیں پراݨا کلچر ہے، ایندے چ امن ہوندے، ایندے جھمر دے وچ، جھمر ساݙی ہک شادی دی خوشی دی ٻہوں شے اچھی ہوندی ہے۔ باقی میرے بھراوو، میں سب کوں سلام پیش کرینداں۔ جے تک میرا کوئی آواز سݨسی، میں سارے بھراویں کوں سلام پیش کرینداں۔ غفار خان مغلانی دی صاحب دی مہربانی نال۔ اللہ تہاکوں حیاتی بخشے، سلام عرض کرینداں۔ ڄیٹھا خان جھومری، اللہ حافظ۔ جی ناظرین، تساں سݨدے پئے وے بھٹو چنال کنے تے ڄیٹھے چنال کنے، انہیں ݙوہیں بھراویں اپݨے بلوچی کلچر کوں پروموٹ کرݨ واسطے رات ݙینہہ محنت کیتی ہے اور کریندے وی پئن۔ اللہ تعالیٰ ایہو جہاں لوکیں کوں سلامت رکھے، خوش رہ ونڄن۔ تے جھمر دے بارے تہاکوں ݙسیندے پئن، رابطہ نمبر وی ݙسیندے، تساں اپݨی شادی خوشی دے وچ ضرور انوائٹ کیتا کرو۔ بلوچی دے نال سرائیکی جھمر وی ہوندی ہے، او وی تساں انجوائے کریسو اور تہاکوں مزہ آوسی۔ انشاءاللہ زندگی باقی ملاقات۔